أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أقصارهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم ومن خلفهم صدعا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين صدق الله العلي العظيم وصدق رسوله الكريم وصلى الله على أهل بيته الطيبين الطاهرين صلوات اللهم صل على محمد وآل محمد وعجل برائے خوشنودی معصومین علیہمُ السلام بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد برائے استقبال روح معصومین بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج برائے آغاز حدیث کتاب بلند تر صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن سیدت نساء العالمین علیہ السلام بنت رسول اللہ قال سمعت سيدتها أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا بنتي فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبا طه من الضعف فقال يا بنتي ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيت به وسرت أنظر إليه وإذا وجهه يطلع كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وسمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء
الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذنني أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أمه وإني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلتم نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جدا والسلام عليك يا من اختاره الله أتأذنني أن أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا بنت رسول الله إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عم رسول الله فقلتم نعم ها هو مع ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذنني أن أدخل معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي ويا وسي وخليفتي وصاحب اللواء قد أذنت لك فدخل عليا تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتا يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزعتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرفي الكساء وأمي بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وأمتي لحمهم لحمي ودمهم دمي يعلمني ما يعلمهم ويحزنني ما يحزنهم أنا هرب لمن هربهم وسلم لمن صالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا اللهم صل على محمد وعلى محمد فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنيا ولا أرضا مهيا ولا قمرا منيرا ولا شمسا مضية ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم سيدتها وأبوها وبعلها وبنوها صلوات اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم فقال جبرائيل يا ربي أتأذنني أن أهبط الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك
فحبت الامین جبرائیل وقال السلام علیک یا رسول اللہ العلی الاعلی یقرأک السلام ویحسک بتحیت والاکرام ویقول لک وعزتی وجلالی انی ما خلقت السماء بنی والارض مدحیا ولا قمرا منیرا ولا شمسا مضیۃ ولا فلکا یدور ولا بحر یجری ولا فلکا یسری الا لعجلکم ومحبتکم وقد آذن لی ان ادخل معکم فهل تأذن لی یا رسول اللہ فقال رسول اللہ وعلیک السلام یا امین وحی اللہ انہو نعم قد اذنت لک فدخل جبرائیل معنا تحت الكساء فقال لابین اللہ قد اوحى الیکم یقول انما یرید اللہ لیذهب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا صلی اللہ وسلم علی محمد وآل محمد عجل فرج فقال علی لعبی یا رسول اللہ اخبرنی مال جلوسنا هذا تحت الكساء من الفضل عند اللہ فقال نبی صلی اللہ علیہ وآلہ والذی بعثنی بالحق نبیا واصطفانی برسالت نجیا ما ذکر خبرنا هذا فيما فالمحافل اہل الارض وفی جمع من شیعتنا ومحبینا الا ونزلت علیہم الرحمہ وحفت بهم الملائکہ واستغفرت لهم أن يتفرقوا فقال علي عليه السلام إذن والله فزنا وفوز شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا فيما في المحافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبين وفيهم محموم الله وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وكذا الله حاجته فقال علي عليه السلام إذن والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة الصلوات اللهم صل على محمد وآل محمد وعجل فرجه جس طرح بارگاہ عظیم بھائی ساجد اور ان دے بھائیوں دی خواہش ہے بالکل اسی طرح میری اپنی ذاتی خواہش ہے کہ مالک انہوں او بارگاہ او کھلی جگہ عطا فرمان کی جتھے اپنی خواہشات دے مطابق ذکر مالک مالکان کائنات اپنی مرضی دے مطابق کرا سکنا الحمدللہ بہترین بنیاد مہیا ہوگی اور کریم مالک دے کرم نال انشاءاللہ ایک دن اپنی منزل مقصود تک ضرور پہنچ سی بارگاہ مالک کی دعا ہے کہ کریم مالک ان توفیقات خیر چ اضافہ فرمائے اور بارگاہ اس علاقے مثل ہر کربلا ہوندی ہے ہر بارگاہ اور مالکان دی جیڑی مخصوص جگہ ہوندی ہے وہی اس مشن راستے منتخب ہوندی ہے جمعہ مبارک جس وجہ تو مبارک ہے صاحب زمانہ کریم مالک دے خوش قسمتی مجلس پاک آج بروز جمعہ ہے اور مالک دی آمدہ دن ہے لہذا حدیث تلاوت کلام پاک حدیث کی سادہ شرف حاصل ہو گیا مجلس دا باقاعدہ آغاز ہو گیا میرا دل اور عقیدہ یقدہ ہے کہ میں دعائے عید تو اس بارگاہ باقاعدہ آغاز مجالس دا آغاز ہو جائے میں جمعہ دی مناسبت نال دعائے عید بارگاہ امام زمان علیہ الصلوۃ والسلام تو سارے دے نال مل کے پیش کر دیں سارے متوجہ ہو کیونکہ اے دعا زمانے دے امام دا حق ہے اور سارے مومنین دی طرف وہ اقرار ہے کہ مولا اسی تہاڈی ولایت دی وجہ تو زندہ اور تہاڈی ولایت اور تہاڈے اس تو علاوہ ساڈے گلے چ ہور کسے دی کوئی بیعت جڑی ہے ساڈی گلے چ موجود نہیں لہذا اس دعا دا عہدہ مالک فرمایا کہ 40 روز تک بعد از نماز فجر جڑا بندہ بھی اس دعا دا ورد کرے انشاءاللہ
जिस वक्त मालिक तशरीफ़ ले आसन तो उन्होंने लश्कर शामिल हो सी। आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाहुम्मा रब्बन नूरिल अज़ीम व रब्बल कुर्सिय्यिर रफ़ीअ व रब्बिल बहरिल मस्जूर व मुनज़िलत तौरात वल इंजील व ज़बूर व रब्बिज़ ज़िल्ल वल हुरूर व मुनज़िलल कुरआनिल अज़ीम व रब्बिल मलाइकतिल मुक़र्रबीन वल अंबिया वल मुरसलीन अल्लाहुम्मा इन्नी असअलुका बिवजहिकल करीम व बिनूरि वजहिकल मुनीर व मुल्किकल क़दीम या हय्यु या क़य्यूम असअलुका बिस्मिकल्लज़ी अशरकत बिस समावाति वल अर्ज़ून व बिस्मिकल्लज़ी यसलहु बिल अव्वलून वल आखिरून या हय्यन क़ब्ल कुल्लि व या हय्यन बाद कुल्लि व या हय्यन हिन ला हय्य या मुहय्यिल मौत व मुमीतुल अहया या हय्यु ला इलाहा इल्ला अंत अल्लाहुम्मा बल्लिग़ मौलानल इमामल हादियल महदियल कायम बिअम्रिका सलावातुल्लाह अलैहि व अला आबाइहि ताहिरीन अन जमीइल मोमिनीन वल मोमिनात फी मशारिकिल अर्ज़ि व मगारिबिहा सहलहा व जबलहा व बर्रिहा व बहरिहा व अन्नी व अन वालिदैया मिनस सलाति ज़ीनत अर्शिल्लाहि व मिदादि कलिमाति व महसा इल्मु व अहाता बिहि किताबुहु अल्लाहुम्मा इन्नी उजद्दिदु लहु फी सबियति यौमि हाज़ा मा इश्तु मिन अय्यामि अहदन व अक़दन व बैतन लहु की ला अहूल वना वला अज़ूल अबद अल्लाहुम्मा जअलनी मिन अंसारी व अवानी व ज़ाबीना वल मुसारीना फी क़ज़ाए हवाइज वल मुतसिलीन लिअवामिरिल मुहामीना व साबिकीना इला राज़ि वल मुस्तशहीदीन बैन यदै अल्लाहुम्मा इन हाल बैनी व बैनल मौत अल्लज़ी जअलतु लिइबादिका मक़ज़िया फ़अख़रिजनी क़ब्री मुअतज़िरन कफ़नी शाहिरन सैफ़ी मुजर्रदन कनाती मुलब्बियन दावति दाई फ़िल हाज़िर वल बादी अल्लाहुम्मा अरनी तलातर रशीद वल उर्रतिल हमीदा वक़ुल नाज़िरीन बिनज़रत मिन्नी वअज्जिल फ़रज व सहिल मख़रज व वस्सिअ मनहज व सलक बिमुहज्जत वअनफ़िज़ अम्रहु वशदद ज़रब अम्रहु बिइबादिक वहय्यि बिहि इबादक फ़इन्नका क़ुल्त व क़ौलुकल हक़ ज़हरल फ़साद फ़िल बर्रि वल बहरि बिमा कसबत अयदीनास फ़अज़िर अल्लाहुम्मा लना व वलिय्यका व इब्न बिन्त नबिय्यका अल मुसम्मा बिस्मि रसूलिक हत्ता ला यसर बिशैइन मिनल बातिल लमज़्ज़क व युहिक़्क़ल हक़्क़ व युहक़्क़िक़ व जअलहु अल्लाहुम्मा मफ़ज़न लिमज़लूम इबादिक व नासिर लिमन ला यजिद लहु नासिरन गैरक व मुजद्दिदल मुअत्तिल मिन अहकामि किताबिक व मुशय्यिद लिमा वरद मिन अलामि दीनिक व सुन्नति नबिय्यक सल्लल्लाहु अलैहि व आलिहि व जअलहु मिम्मन हसनतु मिन बासल मुअतदीन अल्लाहुम्मा सुर्र नबिय्यक मुहम्मदन सल्लल्लाहु अलैहि व आलिहि बिरवायति व ताबिल दावति वरहम इस्तकानतना बअदु अल्लाहुम्मा अक्शिफ हाज़िल गुम्मान हाज़िल उम्मा बिहुज़ूरि व अज्जिल लना ज़हूरहु इन्नहुम यरौनहु बईदन व नराहु करीबा बिरहमतिका या अरहमुर राहिमीन अलजल अलजल या मौला या साहिब ज़मान अलजल या मौला या साहिब ज़मान अलजल या मौला या साहिब ज़मान अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आल मुहम्मद। मोमिनीन कराम जो इस वक्त पिंडाल से बाहर तशरीफ़ फरमाएँ उनसे इल्तमास